24 to 72 hours after removal of an endotracheal tube. Identifying and intubating the children who are ready for endotracheal extubation desirable to minimize the morbidity or mortality associated with a mechanical ventilation meaning extubation. طيب انا مرحله الويننج ديت انا بقسمها ثلاث مراحل. انا عندي الفيرست ستيج ودي طبعا اللي فيها اسمها البري ويننج ستيج وديت البيريود وان الاكتيف ويننج كان تو اوكير علشان الكوز اللي على اساسه حصل ميكانيكال فنتليشن لسه نوت ريزولف اند الاتمت ار ميد تو بريفنت كومبليكيشن. عندي المرحله الثانيه اسمها الويننج ستيج وديت هي المرحلة أو interval that the patient's condition is stable and the patient is able to sustain reduction of ventilatory support. With decision made during this stage involve screening the ability of the patient to process continuously or identifying an appropriate mode of ventilation for weaning and approach fault. And the final stage, the weaning outcome, which consists of spontaneous breathing with or without artificial airway for more than 24 hours, or incomplete weaning with dependence of on partial ventilatory support. وطبعاً decision made during this stage refer to disconnecting the patient entirely in the ventilator, which is called extubation. طيب أنا هبتدي الميكانيكال weaning من الventilation according to the steps. أول step معنا الـ identify a readiness for weaning. A readiness criteria should be considered for weaning if he or she fulfills readiness criteria which are weaning checklist and the clinical criteria for weaning. الـ weaning checklist طبعا لازم العيان بتاعي يبقى cooperative and pain free. Good cough reflex, the tracheal suction, the PO2 to FI2 ratio, the PF ratio more than 250, the P less than or equal to 5 to 8 centimeter, water, the hemoglobin 7, the axillary temperature between 36 or 38.5, the plasma potassium concentration more than 3 and less than 5, plasma sodium concentration more than 128 and less than 150 وطبعا الانتروبي reduced or unchanged over the previous 24 hours. وعندي طبعا الكلينيكال كرايتيريا ان العيان في resolution او improvement على cause of respiratory failure اللي حاطين عليه mechanical ventilation, hemodynamically stable, adequate level of conscious, spontaneous respiratory effort, discontinued sedative with muscle relaxant at least 24 hours, no clinical signs of sepsis or cough reflex present, correction of significant any metabolic or electrolyte imbalance with adequate gas exchange. طيب ديت الريدنس كرايتيريا. في عندي حاجات تانية اسمها البريدكتور اوف سكسيسيف ويننج ودي طبعا احنا بنعملها لما بنقرر ان احنا هنقول العيان دوت لمين. منها الرابيد شالو بريدنج اندكس ودوت ممكن نحسبه على الفنتليشن باي بوتينج البيشنت على تي بيس فور 2 مينتس ان كالكوليتد بالفريكوانسي على التايدال فوليوم اكسبيراتوري مينلي وبيبقى ليس ذان اور ايكوال تو 8 بريثس بير مينت بير مينلي بير كي جي. عندي بريدكتورز ثانيه منها المينت فنتليشن لازم يبقى ليس ذان 10 لتر بير مينت respiratory rate less than 35 breaths per minute with maximum inspiratory pressure more negative than minus 30. طيب دخلنا على الستيب الثانية ان انا بريبير خلاص for weaning but stop any continuous infusion or sedation daily to awaken the patient to do spontaneous awakening trial. Record the baseline parameter and the cave flow sheet as the patient bedside. Keep calm, peaceful environment and have the nurse or physician remain at the bedside to offer encouragement and support to the patient. If the patient fails continuous awakening trial, هن restart the sedation تاني بس على half the previous dose. لكن لو هو pass in spontaneous awakening trial, هبتدي ان انا اعمل spontaneous breathing trial. طيب ايه هي spontaneous breathing trial؟ هي whenever possible بحط العيان في upright position في البيت بعمل suction endotracheal tube وانشوري البيتنسي. The most used spontaneous breathing trial method ان انا بحط العيان اما على سباب او تي تيوب او pressure support والchoice will depend largely على experience of a treating team.
طيب الـ TPs الـ patients are disconnected from the ventilator and made to breathe humidified oxygen air mixture through a TP connected to the endotracheal or tracheostomy tube for 30 to 120 minutes. لو حطيته على الـ pressure support الـ pressure support level to be gradually reduced, titrated the respiratory rate will patient the comfort level of 6 to 8 centimeter water pressure support considerable to overcome the tube resistance. We put the patient على pressure support from 6 to 8 centimeter water with beam of 4 centimeter water. طيب انا عندي كريتيريا بتقول لي ان العيان ده فيلد الاسبونتينوس بريثنج ترايل. منها طبعا ان العيان بتاعي بقى الانكسايتي اجيتيشن او بين الريسبيراتوري ريت بقت مور ذان 35 بير مينيت الساتوريشن اقل من 88 في ريسبيراتوري ديستريس وبقى في اكيوت كاردييك اريثميا. في كمان اي بي جي ميجرز ان البي او 2 بقى من 50 تو 60 ملم ووتر على اف اي او 2 مور ذان 0.5 او ساتوريشن ليس ذان 90%. البي سي او 2 بتاعي بقى مور ذان 50 ملم ميركوري او انكريس في البي اس او 2 مور ذان 8 ملم ميركوري. البي اتش بقت اقل من 7.32 او ديكريس في البي اتش مور ذان 0.07 بي اتش يونت. في الفيتال ساينز بتاعي بشوف ان في رابيد شالو بريثنج اندكس بقى مور ذان 11. الريسبيراتوري ريت بقت مور ذان 35 او انكريس اكتر من 50%. الهارت ريت زاد مور ذان 140 او انكريس اكتر من 20%. السيستوليك بلاد بريشر بقى مور ذان 180 او انكريس مور ذان 20%. والدايستوليك بريشر بقت ليس ذان 90 وفي كاردييك اريثميا. في كمان من المانيفستيشن في الكلينيكال اسسمنت اللي بتقول ان في سبونتينوس بريثنج ترايل فيلير ان في سبجكتيف كلينيكال اسسمنت اجيتيشن وانكزايتي في ديبرست في المينتال ستيتس دايفوريسيس سايانوزيس increase في الافورت increase في الاكسسوري ماسل اكتيفيتي في فيشر ساينز اوف ديستريس ديسنيا. الديوريشن شود بي ان 30 تو 120 مينيت شورتر تايم فور ذا بيشنت على الفنتليتور فور ليس ذان 1 ويك اند لونجر فور ذا بيشنت على البرولونجد ميكانيكال فنتليشن. الويننج تكنيك زي ما بعمل السبونتينوس بريثنج ترايل في طبعا ديسكونتينويشن الميكانيكال فنتليشن ان انا بعمل ابرابت ديسكونكشن سبونتينوس بريثنج ترايل انترميتنت منداتوري فنتليشن. فوليوم سبورت وبريشر سبورت كمان طيب انا وصلت المرحله الرابعه طبعا بمونيتور كلوزلي لو في اي بيشنت كومفورت ديسنيا اي فايتال او ريسبيراتوري بارامتر. طبعا السبونتينوس بريثنج ترايل شود بي ترمينيتد لو فيل وما بقررهاش تاني اتليست مره كل 24 ساعه وي ات ذا اند اوف ذا ترايل اف ات سكسيد ذا بيشنت كونسيدر فور اكستوبيشن. Extubate the patient after undergoing a successful spontaneous breathing trial. A few more criteria should be fulfilled before decide about the extubation. خلاص انا عديت مرحله spontaneous breathing trial. هاخد الديسيجن ان انا هخلع التيوب بتاع العيان فلازم يبقى في adequate cuff reflex. We the patient should be able to protect the airway. We obey the simple command. Secretion shouldn't be copious. We cough leak less than 110 milli. مفيش any radiological or surgical procedure planned في near future. Well, extubation shouldn't be done at the end of the day. طبعا كلنا عارفين الكوارث اللي ممكن تحصل بالليل من النواب من التمريض من اي حاجه لو شلت العيان بالليل. طبعا مونيتور الاكستوبيشن فيلير طبعا برضو لو العيان دوت بدا الريسبيراتوري ريت بتاعه يعلى الهارت ريت بتاعه يعلى او في اي كلينيكال ساينز من الريسبيراتوري ماسل فاتيج الساتوريشن بقى ليس ذان 90 او بدا يبقى في هايبر كابنيا كل الحاجات دي بتقول لي الاكستوبيشن بقى فيلد. وي شود ان انا اتراي انذر واي ان انا اسيف العيان بتاعي. طبعا ممكن ان انا في ليفل 7 لو انا فيلد الاكستوبيشن ان انا ما ارجعش العيان تاني على ميكانيكال فنتليشن اجرب ترايل ثانيه منها النون انفيزيف فنتليشن. و اف ذا ساينز اوف الاكستوبيشن فيلير بريزنت شود تراي نون انفيزيف فنتليشن ويتش هاز ميني ادفانتجز ذات ريدوس الكومبليكيشن اند بيتر بيشنت انتر اكشن.
However, it is important to keep in mind that it shouldn't delay re-intubation if required, and every hour that a patient spends on non-invasive when intubated is clearly required increase in mortality and delay recovery. يعني مش معنى ان العيان failed extubation ان انا لا طب استنى عليه ساعه استنى عليه اثنين العيان عمال يفايت معايا ممكن اوصل ان هو يقرست وما الحقش العيان لكن لازم ان انا لو خلاص العيان بتاعي فيه خلاص محتاج انتوبيت انتوبيت تاني العيان بسرعه خلاص طبعا النون انفيزيف فنتليشن طبعا لا خلاص يا دكتوره ايه هو السي طيب اوكي طيب غير النون انفيزيف انا عندي طبعا في حاجه اسمها التيفيكال توينينج انا عندي الويننج سكسس قلنا لو هو حصل ان هو سبورت ويزاوت فنتليشن 24 to 48 or 72 كمان hours الويننج فيلير لو هو فيلد الاسبونتينوس بريثنج ترايل وحصل له ري انتوبيشن او ايفن لو حصل له ديث وعندي الويننج ان بروجريس ان العيان اتحط على النون انفيزيف بقول عليها ويننج ان بروجريس طبعا عندي تو تيرنز ديفيكالت ويننج لو انا فيلد كذا مره سبونتينوس بريثنج ترايل وخد وقت اكتر من 7 ايام او لو العيان دوت برولونجد طبعا مور ترايلز ان تونس بريزنج ترايل وي ريكواير مور ذان 7 دايز طبعا انا عندي الويننج ديفيكولتي وزي زي ما الدكتوره داليا قالت لنا ان احنا عندنا طبعا ديفيكولت ويننج لازم ان انا احطها في اعتباري وان انا طبعا بعالج كل الحاجات اللي احنا قلناها سواء حاجات في اللابس او حاجات ميتابوليك بعالجها وفي الديفيكولت ويننج بختار طبعا المود اوف فنتليشن وبحط في اعتباري ان انا ممكن اعمل تراكيوستومي للعيان عشان اقدر ان انا اخرجه او ان انا اشيله من على الفنتليشن بعمل فيزيوثيرابي وموبيلايزيشن وبسلكت بروبر بليس فور ويننج وبشوف the winning protocol العيان اللي difficult to do سواء ان انا في reduction للventilatory support او باخد longer period من the spontaneous breathing trial وفي الاخر بديسايد about the home ventilation ان ممكن العيان دوت يروح البيت ب bypass او whatever means ان هو يكيب اللايف بتاعته so my take home message ان mechanical ventilation the life support therapy لكن العيان وقت ما هو بيحتاجه انا بحط عليه غير كده ان انا بشيله الاهميه بتاع السبونتينوس بريدنج ترايل والبروتوكول دريفن ميننج وديسيجن اباوت الهوم فنتليشن طبعا احنا متعرضين ان العيان يروح وشفنا العيانين دول كتير عندنا في الرعايه اند ثانك يو شكرا دكتوره فور يور فاليو